الخيرات كله تيتما ما داغي تصحان رحمة الوالدين. تغي كليسا وبدا التنيا. هادي يوري سامحن كي كان بنادم الزنزير غاس كان الحاج إلا يسلغوش. علاش اللي غاود الدنيا تجمعتها باش بنادم ما يرتاح على القلب نس يسن ما يوي يسني الحاج الخيرات يسدي اختصاوب يختي زود اختصاوب سما سدين اوفوسنس. الحمد لله الوصفة ياد اترتي دايما تبارطاجها مازيد من 5 سنين الحمد لله اتاك كنتيجة خير دليل الخير هذا ممتيا لوديوات اللي بدات تبارطاجها غا الصفحة صفحة عبد الرحيم وكيل مدرسه قطر الفيسبوك هذا داين شهادة ميدن لوديوات ميد اللي داري جرب الخيرات. الوصفة اللي زاوتيني غير يستين بزاف الاعشاب يستين العشبات الجنسيني تقنديش الجزائر خد نجال القيس الهندي حياة النفوس الاعشاب يرنين لا غير تعالج المشاكل تدوصل ميدا قديم الضعف القذف السريع المسائل كله اللي ترين داري الكاز نغ الفراش المساكن الفراش الزوجية المسائل كله تيم غارين اللي تلين ستار وقت داير الله سميت الوالدة اختي اللي داير الالم الظهر الالمي فهاد المسائل كله. هاد الوصفة الحمد لله هي مجربه يعني التجربة مد اللي تداري الحمد لله. هذه الخيرات اللي كان اللي ستمين كان الخير كله تمين هذه السلعة ندنا دوكوموند مد اللي يعني الثقة تواصل ندير هذا نصاوب الخير هذا نتنازل هذا غوريس نحشمر باب ايد مالو تخطين نمرة التليفون ولا انا نكرا يعني هذا نازل ولا كرا الحاج ولا نصاوب كرا. نمرة التليفون ديال 07 67 20 43 06 كذا هي الخير هذا يتما اللهم يسر.